زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال و ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک و گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت و وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار و کواس، سیاسی و مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان و ہبر کنگ ءِ موقع و آسراتی دنت۔ مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، راجی جیڑہانی تہا، چاگردی جیڑہانی تہا، بلوچ چاگرد ءِ تہا بازیں انچیں جیڑہ ہستاں کہ آہاں بلوچ ءِ جنریشن یا کہ نسل یا کہ زندگیاں ہما وڑا متاثر کرتا یا اپاہج کرتا یا مفلوج کرتا بقول اردو والانی ءَ کہ آہاں قومانی نفسیاتی ردوم اوشتاتا۔ اے انچیں اثرات آں کہ اے نہ تہنا یک مردمے ءِ تہا پشت کپاں، بلکیں ایش ترو پراپر یکے آہستہ آہستہ سلو سلو یکے دومی ءَ چہ ٹرانسفر بوان و وہد ءَ گوں سفر بوان اور پوریں علاقہ ءَ، پوریں چاگرد ءَ یک ہما سلو پوائزن ءِ وڑا، شیرکنیں زہر ءِ وڑا انچو تالان و کشان ءَ رہگا ایں کہ مردم وتی جند ءَ سرپد نہ بی کہ من اے ویل ءِ آماچ آں۔ ہمیشانی تہا مروچاں سک ءَ باز پھیلتا یا کہ تالانیں یا شنگیں مئے بلوچستان ءِ تہا ڈرگز۔ ڈرگز بزاں چرسا چہ گوشے یا کہ دگہ کجام قسم ءِ نشہ باں کہ ہیروئن ایں، تریاک ایں، مرچاں دگہ بازیں نشہ کہ کرسٹال و شیشہ ءِ شکل ءَ چہ آتکگاں۔ ایش مزید پھیلانا اور مئے چاگرد ءَ را انچو مان پتایانا کہ ورنا، وانندہیں ورنا یا کہ شریں مطلب ٹیلنٹڈ مردم یا کہ ایندگہ مردماں کہ آ یک کاری و لائقیں مردم بوتگاں، بلے ہمے ویل ءِ آماچ بوتگاں، وتی زند ءَ چہ یکر بوتگاں، بزاں ہست انت و نیست انت، بزاں زندگی ءِ تہا اندر ءَ چہ آ مرتگاں۔ بلے مرچی ہمے موضوع ءِ سرا ما ڈسکس کنگ ءِ ہاترا، تران کنگ ءِ ہاترا ما دعوت داتا وتی شرفمندیں واجہ جاوید بلوچ، جاوید کہ آ بلوچستان ءِ شروع ءَ چہ بگر تنیگسی تک، تنا وھداں کہ ما آئی ءَ را زاناں، آئی ءَ را پجا کاراں، آئی وتی زندگی ءِ یک مشنے زرتا کہ آ ہمے ڈرگز ءِ بزاں منشیات ءِ خلاف ءَ جنگ ءَ ایں۔ جاوید صاحب ءَ وتی وہد، وتی زر، وتی مال، وتی دراہیں صلاحیتاں کار بندگ ءَ انت اور بلوچستان ءِ تہا پہ ڈرگز ءِ خلاف ءَ کار ءَ ایں۔ انوں بلوچستان ءَ بزاں ڈیٹاکسیفیکیشن اینڈ ریہیبلیٹیشن کمپلیکس ءِ ایڈمنسٹریٹر ایں، آئی سربراہ ایں کہ ایش آئی فاؤنڈر اوں گوشگ بی کہ بنیاد ہمائی ایر کرتا اور مرچی یک بلاہیں ہسپتالے ءِ شکل ءَ ہمیشانی تہا بوگ ءَ ایں۔ ڈرگز ءِ بارے ءَ یا کہ منشیات ءِ بارے ءَ ما بازیں جست و پد گوں واجہ ءَ کناں کہ واجہ بازیں تجربہاں کہ ایش ءَ چہ بوستا اور اسپتال ءِ بابت ءَ اور منشیات ءِ جند ءِ بابت ءَ بازیں چیز ما جست کناں واجہ ءَ را۔ واجہ، منتوار تئی، تو مارا شرف دات و مئے دیوان آہتے مروچی۔ تو اولی سرا ما، بجائے ایشی کہ ما ترا چہ دگہ زیادہ سرپدی بزوراں اور اے بگوشاں، من تئی یک آرٹیکلے ونتگا ہما دوران ءَ کہ منی خیال ءَ 90 ءِ دہائی ءَ تو یک اسٹیمیٹ جتگا، یک ٹوٹلے داتگا کہ بلوچستان ءِ تہا افغانستان ءَ چہ چنچو ڈرگز مطلب فارورڈ بوگا ایں، بزاں ٹرانسفر بوگا ایں، ادا آیگا ایں اور چنچو مردم استعمال کنگا ایں، چنچوش بہا بوگا ایں۔ اے بارے ءَ تو مارا کمو شروع ءَ سرپدی بدے کہ بلوچستان ءِ تہا اوور آل ڈرگز منشیات چہ قسم ءَ تک آیگا ایں، چنچو حد ءَ تک کاربندگ بوگا ایں؟ شمس صاحب، تئی باز مہربانی کہ یک اپرچونٹی شما مارا داتے۔ بہرحال، بلوچستان ءِ حوالہ ڈرگ سچویشن تو انتہائی، انتہائی مطلب خطرناک صورت اختیار۔ جی، جی۔ اصل مسئلہ ایش کہ بنیادی طور ءَ نی مئے بے افغانستان ءَ، افغانستان ءَ مارا سالانہ 9000 ٹن آفیم باقاعدہ کہ است افغانستان اش کہ است نا آ پیوریفائی بی ہیروئن ءِ شکل ءَ اور درا نیشنل انٹرنیشنل مارکیٹ ءَ روگا ہے اور تقریباً 130 بلین ڈالر ہے ہیروئن، مطلب آئی مین روٹ کہ است مئے بلوچستان ءِ بارڈر ہے۔ تو ما سمجھگا کہ اے صورتحال ءَ بلوچستان شدید متاثر ہے اور ایشی وجہ اش کہ است مئے نوجوان نسل، یعنی کہ آ نوجوان نسل کہ تعلیم یافتہ ہیں، آ نوجوان نسل کہ وتی یک کردارے، یک رولے سوسائٹی ءِ توکا ادا کنگا ہیں، آ ٹوٹلی، اے منی یک انالائز ہے کہ آ فزیکلی اور مینٹلی پیرالائز بوگا ہیں۔ تو اے صورتحال ءَ ما سمجھگا کہ نی موجودہ صورتحال ءَ کہ اویلیبل ڈیٹا ہے بلوچستان ءِ، مارا UNODC، United Nation Drug and Crime Control Office اش کہ یک 2013 سروے بوتا ہے، آئی سروے توکا 2,80,000 ڈرگ ایڈکٹس کہ است بلوچستان ءَ۔ اے انچو، اے یک، مطلب 2,80,000 ءَ مختلف بیماری ہم آئی مین سورس است۔ بیماری چی؟ ایڈز ءِ بیماری زیادہ پیدا بوگا ہیں، انچو ہیپاٹائٹس بی اور سی ءِ بیماری اور ٹی بی ءِ بیماری اور میجر سورس کہ است ہمیں آئی کہ است ڈرگ۔ اچھا، اے تئی گوشگ ءِ مطلب ایش کہ 9000 ٹن افین اور 2,80,000، اے انونے دوران اے ڈیٹا ءِ سر بلوچستان ءَ چہ آیگ اور ایش کاربندگ بوگ ءَ۔ اچھا، اے ڈرگز ءِ، بالکل۔ تئی تجربہ باز است کہ چون ایش کہ تئی ہم فیلڈ ءِ جند گوں سوشیالوجی ہیں۔ تو سوشل، اے ڈرگز عموماً کشنت چیا؟ کجام، تئی ہمے مردم کہ تئی کرا آتکگاں، تئی ہاسپٹل ءَ، آئی بارے ءَ رندا گپ جناں، بلے اے کجام طبقہ ءِ مردم گیشتر ڈرگز ءِ نیمگا روت ایں؟ آیا آئی گس ءِ تہا کمی محسوس بی یا سماج ءِ تہا کمی محسوس بی یا کہ شوقی ءَ روت ایں یا ایشی وجہ چی ایں؟ بنیادی وجہ تو ایشی کہ تہ یک سوسائٹی تھا یک سوشو اکنامیکل سچویشن انچن پیدا کر کہ آ نوجوان فرسٹریشن، ڈپریشن ءِ شکار بو اور آئی رندا سیکنڈ اسٹیج آئی اسکیپزم۔ اسکیپزم یعنی سوسائٹی اش فراریت۔ فراریت تا کہ است، آ مردم کہ است، یعنی یک پناہ گرگ ءَ، وتارا آئسولیٹ کن سوسائٹی اش۔ اور خاص کر مئے تعلیم یافتہ نوجوان کہ است، آ کہ اے دور روگ ءَ، آئی بیسک وجہ فرسٹریشن ہے۔ اور فرسٹریشن ءِ بیسک وجہ ایش کہ الٹرنیٹ اپرچونیٹیز اویلیبل نہ ایں مئے سوسائٹی ءَ۔ اور آ نوجوان کہ است، آ فرسٹریٹ کہ بوتا، آ ڈرگ ءِ کنڈا روگ ءَ۔ دومی وجہ کہ است، بیسکلی ایزی اویلیبلٹی۔ ایزی اویلیبلٹی ایشی کہ ترا مطلب every nook and corner of the society، یعنی ہر جاگہ بہا بوگا ہے۔ مطلب مئے افسوس ہمیش کہ مطلب انچنے بلائے مئے سوسائٹی ءَ آتکگ کہ آ صرف اور صرف تباہی، اور آ تباہی اے ڈولیں کہ زندہ لاش، یک مردمے آ صرف اور صرف آ زندہ لاش۔ لیکن ایشی باوجود آ بس سمجھگا کہ مطلب آ کہ ذمہ دار است، آ ایشی کنٹرول ءَ کہ است زیادہ سیریس نہیں۔ اچھا، الٹرنیٹ نیست ہیں تو یک گپے جا، ادا تئی مقصد چی ہیں؟ الٹرنیٹ ہمیش کہ یک تو اسپورٹس اپرچونیٹیز، کمپیٹیٹو انوائرمنٹ ادا نہیں، ٹیلنٹ ہے کہ است نا، مطلب ایش کہ ادا بدقسمتی مئے سوسائٹی ہمیش کہ اگر یک ٹیلنٹڈ نوجوان است، آئی ءَ اپرچونیٹی نہ ملی، انچو جابز ءِ حوالہ یک ایجوکیٹڈ کلاس ءِ مردم کہ است، آ ماسٹر کنگ ءَ ایں یا ایم فل کتہ، لیکن آئی باوجود کہ است جاب اپرچونیٹیز نہ ایں۔ تو اے اوور آل سچویشن ءَ تک نہ، اوور آل سچویشن ءَ ما سمجھگا کہ الٹرنیٹ ءَ کہ است نہ، تئی بیسکلی نوجوانان کہ است نہ کنسٹرکٹیو ایکٹیویٹیز ءِ حوالہ کہ است نہ اپرچونیٹیز اویلیبل نہ ایں۔ اور انچو جابز ءِ حوالہ کہ است نہ بے روزگاری ءِ شرح تگن ہر سال ہزاروں ماسٹر ڈگریز کہ است اسٹوڈنٹس فارغ بو، لیکن آئی ءَ جاب ءِ اپرچونیٹی نہ ملی۔ اور انچو اے نوجوان کہ است مایوسی ءَ کہ است مبتلا بی، مایوسی ءِ بعد کہ است ڈرگ ءِ کنڈا روگا ایں۔ اور باقی ڈرگ ءِ حوالہ اش کہ است یک دومی چیز است کہ مزن یک کنسپائریسی یا کہ یک سازشے بوگ ءَ انت۔ جی، جی۔ اسپیشلی نی کہ است نا تئی ایجوکیشنل انسٹیٹیوشن آپ کہ است نا زیادہ فوکس کتگ ہمے ڈرگ پیڈلرز کہ بھائی تئی ایجوکیشنل انسٹیٹیوشن ءِ تہا ادا کہ است بہا بوگ ءَ انت۔ لیکن ایشی پریونٹیو میجرز مطلب نہ انت۔ او ایجوکیشنل ادارہانی تہا ہم ڈرگز یوز بوگ ءَ مروچاں۔ ایشی تو چی، ایشی وجہ چی آں؟ ایشی ہمے کہ تعلیمی ادارہانی تہا ایشی سمپل وجہ ہمیشی کہ ہر قوم ءَ را ختم کنگ ءَ، ایش تعلیم اش کہ است کم دیر کنش۔ جی، جی۔ اور بنیادی وجہ ہمیشی تئی آ ادارہ کہ تئی یک انٹلیکچوئل پیدا کن یا تئی یک ایجوکیٹڈ کلاس پیدا کن، ادا نی نشئی پیدا بوگ ءَ انت۔ تو بچار نہ کہ آ وتی سرزمین، وتی وطن، وتی مردمانی آ سوچ کہ است ایشی تہا پیدا نہ بی۔ پرچے کہ ڈرگ ایڈکٹ آ یک زندہ لاشے، آئی زندگی بنیادی مقصد چے کہ صرف ڈرگ منا بی۔ بالکل۔ ایشی علاوہ نہ آئی ءَ را وتی عزت ءِ خیال استے، نہ وتی مات و پت ءِ خیال استے، نہ وتی سرزمین ءِ خیال استے، نہ وتی زند ءِ خیال استے۔ تو بنیادی وجہ ہمیشی کہ تہ یک قوم ءَ اگر مفلوج کنگ لوٹے تو آئی ءَ را نشہ ءِ کنڈا کہ است نا راغب بکن۔ مطلب تئی گوشگ ءِ مطلب ایش کہ اے یک نیمگے اگر ہورت چاری ءَ بچارے گڑا ایش یک پری پلان ہوں یک چیزے بوت کرت کن کہ ترا زوال ءِ نیمگ ءَ تیلانک دئیگ ءَ بوگ ءَ، بلے بلوچ سرپد نہ شاید۔ ایگری کنے اے چیز ءَ؟ بالکل۔ اے واضح ہبر، اے واضح ہبر۔ بلوچستان ءِ وتی یک جیو پولیٹیکل امپورٹنس است۔ بالکل۔ ہر مردم ایش ءَ زانی۔ اور کہ است تئی اثاثہ کہ است تئی نوجوان نسل انت۔ بالکل۔ اگر تئی نوجوان نسل نشئی بو، تو ما سمجھگا کہ آ تو بالکل تباہ و برباد انت۔ آ چے وتی کہ است وطن ءِ، وتی سرزمین ءِ کہ است پروٹیکشن ءَ کنت۔ جی ہو، جی بالکل۔ اچھا، تو تئی فیلڈ سوشیالوجی ہیں، تو سوشیالوجی تہا تو اے شروع ءَ چہ تنا وھد ءَ کہ من ترا زاناں، تو ہمے دا مطلب گوں اینٹی نارکوٹکس ءَ ڈرگ ءِ خلاف ءَ جنگ ءَ ئے، تو شپ تو روچ، شپانی 3، 3 بجے من دیستہ تو مطلب آفس ءَ بوتگ ئے، یک روچاں 24 گھنٹہ چھٹیاں ہوں تو کائے کار کنے۔ ترا اے خیال چیا ات کہ ما اے دگہ شعبہ یلہ بدئیں اور ادا برئیں؟ کجام وھد ءَ ترا ات اے چیز؟ بچار، شمس صاحب، بنیادی چیز ایش کہ اے انتہائی یک سخت اور یک انتہائی نازک شعبہ ہے۔ چون ہم اے شعبہ باز مردم کم کئیت، لیکن ما ہمے یک درد، یک تکلیف پیدا بوتہ کہ مئے وتی مردم، مئے وتی نوجوان آ تباہ و برباد بوگا انت۔ اور دومی ایش کہ اگر ہمے ڈولا کہ است، ہمے چیا کہ است، ما یک کمٹمنٹ، یک ڈیووشن اگر کار نہ کو، اور انچو کہ است نا، مطلب، اے چی اگر زیادہ مئے سوسائٹی توکا پیدا بوتہ تو اے تباہی اور بربادی انت۔ اور لازمی انت کہ بینگ اے ایجوکیٹڈ پرسن، اے منی ذمہ داری انت کہ وتی سوسائٹی ءَ یک رول ادا۔ بنیادی یک آ جذبہ گوشے یا یک جنونی گوشے کہ یک انسان ءِ تہا پیدا بوت، انچو منی تہا بے پیدا بوت کہ منا یک جنگ کنگی انت اور آ جنگ منی کہ است اگینسٹ نارکوٹکس، منشیات ءِ خلاف۔ اور اے جنگ مخلصی ءَ، اخلاص ءَ۔ اے نہ کہ یوکا کہ صرف یا آ گوشگ ءَ انگریزی ءَ کہ ہولو سلوگنز، کھوکھلے نعرے۔ نہ، پریکٹیکلی اور الحمدللہ 90s ءَ ما ہمے یک جدوجہد ءَ شروع کتہ، یک ہمے فکر، یک فلسفہ ءَ، آ فلسفہ ءِ بنیادی سئے مقصد ات کہ ما وتی پیشہ، ما وتی علاقہ ءَ چی ءَ شروع کتہ کہ یک موٹو ءَ، یک نصب العین ءَ ما شروع کتہ، آ نصب العین ءِ توکا سئے سلوگن ات، سئے نعرہ کہ لو ایجوکیشن، ہیٹ نارکوٹکس، سرو ہیومینٹی۔ اے سئے نعرہ کہ است نا ما یعنی وتی بنیاد جوڑ کتہ اور وتی زندگی یک مشن جوڑ کتہ کہ منا بلوچستان ءَ اے کار ءَ کنگی انت اور اسپیشلی وتی مردمان ءَ کہ است نا موبلائز اور موٹیویٹ کنگی انت کہ اے کہ است تئی شناخت ءَ، تئی حیثیت ءَ، تئی تاریخ ءَ، تئی ثقافت ءَ ٹوٹلی ڈسٹارٹ کنت۔ بالکل۔ اور مارا کہ است اے چی ءَ سمجھگی انت کہ ایک مزن کنسپائریسی، مزن یک سازش کہ مارا اے سازش ءَ مارا جنگ کنگی انت اور ہر لٹریٹ مردم ءَ کہ است اے آئی ذمہ داری انت کہ باید آ دیما بیائی اور وتی قوم ءَ، وتی نوجوان ءَ کہ است اے زہر اش، اے زہر، اے تباہی انت اور بربادی انت۔ تو ہمے جذبہ کہ است ما اے کار شروع کتا اور الحمدللہ تقریباً 8، 10 ہزار مریضانی ما علاج کرتا اور اویئرنیس ءِ حوالہ کہ است نا، یہ مزنیں ما مطلب ادا کار کرتے نوجواناں کہ است ما ادا الٹرنیٹ اپرچونیٹیز، ایجوکیشن ءِ حوالہ، جم ءِ حوالہ، باکسنگ کلب ءِ حوالہ، کمپیوٹر سینٹر، لائبریری ءِ حوالہ، ما وتی علاقہ ما مطلب وتی نوجواناں کہ است نا الٹرنیٹ اپرچونیٹی داتے کہ اصل شمئے منزل کہ است قلم اور کتاب ہے۔ ہر قومے کہ ترقی لوٹی، ہر قومے وتی شناخت ءَ کہ است برقرار کنت، آ صرف اور صرف قلم اور کتاب۔ پہ وتی راج ءَ، پہ وتی قوم ءَ، چونکہ شما چوناہا ہما اسٹوڈنٹ لائف ءَ چہ سوشل ورکر بوتگے، وتی ایریا ءِ تہا مطلب انجمن اور یونین اور اے وڑیں چیزاں گوں ہوار کسان کسانیں پیمانہ ءَ شما اتکگے کار کنان بوتگے۔ بلے انی شما یک ادارہ ءِ سربراہ، یک ایڈمنسٹریٹر ءِ، نوں ما کایاں ہمے ادارہ ءِ نیمگ ءَ کہ ادارہ ءَ ہنو تئی کرا منتھلی یا کہ ماہے ءِ سرا، یا کہ اگاں تو من گوشت کرت کنے کہ سالے ءِ سرا چنچو مریض تئی کرا کیت، داخل بی، اگاں سالے ءِ کرا تو گوشت کرت نہ کنے، ماہے کم از کم تو چنچو زورے یا کیت چنچو، ریجیکٹ چنچو کنے، زورے چنچو؟ بچار، اصل مسئلہ ایشی کہ انچونے فیلڈ ہے کہ کمے ایشی توکا کہ است یک ٹوٹلی یک سائنٹیفک میکانزم ہے۔ یک مریض ءِ علاج، آئی ٹریٹمنٹ اور ریہیبلیٹیشن۔ تو بہرحال، میں ویسے تو چونا میں کہ است ادارہ ہائی کیپیسٹی 250 پیشنٹس، یعنی 250 مریضانی گنجائش است، لیکن بہ یک وقت 250 مریضانی کہ است علاج، ٹریٹمنٹ آ مشکل نہ انت، لیکن بنیادی چیز ریہیبلیٹیشن ہے۔ تو ریہیبلیٹیشن ءِ توکا کہ است ڈیلی یک مریض ءَ کہ است کاؤنسلنگ ءِ ضرورت بی، سائیکوتھراپی ءِ ضرورت بی، مختلف آئی ءَ را ایکسرسائز ءِ ضرورت بی۔ تو کم از کم یک پیشنٹ ءَ میں کہ است نا آئی ءَ را 25 سے 30 منٹ ڈیلی ضرورت۔ تو اے خاطرا کہ است میں ادارہ میکسیمم کہ است نا است 250 ءِ گنجائش، لیکن میکسیمم 70، 80، 70، 80 پیشنٹ کہ است ہر ماہ، مطلب 2 ماہ میں علاج ہے، لیکن ہر ماہ 70 اور 80 مریضانی تک ما علاج کرنا۔ ماہ یعنی 70، 80 مریض ہستاں کہ ہستاں؟ ہستاں، بالکل، بالکل سر۔ اچھا اور سر۔ مرشی ہم، مرشی 15 تاریخ کے، تو انچو 15 تاریخ اور 30 تاریخ کا کہ است نا ما مریضانا ڈسچارج کنگا ہوں۔ مرشی 15 تاریخ کا کہ است تقریباً 23 مریض کے وتی علاج سکسیسفلی کمپلیٹ کتا، آئی ءَ ما ڈسچارج کت۔ اچھا، مریض ءِ زورگ ءِ کرائٹیریا چی ایں؟ آیا شما چنچو آرا فیس گرے اور چے چے لوٹی آئی واسطہ کہ فرض کن یک ڈرگز ایڈکٹڈ کیت، شما آئی ہما، شمئے ریکوائرمنٹس چی ایں کہ آ چے پہ کنت تو بے، آ چے چے لوٹی؟ مطلب کجام مریض شما نزورے؟ فرض کن چوشیں مریض ہست کہ شما آرا وتی اسپتال ءِ تہ ایڈمٹ نہ کنے؟ یکے تو مئے علاج ءِ طریقہ ایش کہ ما فورسیبلی، زور زبردستی مریض ءَ کہ است نہ زورگا۔ اچھا۔ ہر مریض ءِ وتی سرپرست کرا کیت، ادا آئی سرپرست لازمی ہے۔ جی، جی۔ یک سرپرست کہ آئی رجسٹریشن ءَ کن، رجسٹریشن ءِ بعد ءَ کہ مریض ءَ شما وت جست کن کہ اگر تہ مطلب زور زبردستی نہیں، اگر تہ علاج لوٹے، جی، اور جی۔ آئی باقاعدہ ما یک پری کاؤنسلنگ میں یک سیشن بی، آئی ءَ گوشگا پری کاؤنسلنگ۔ اچھا۔ مطلب فار ایڈمیشن، تو پیشنٹ ما موٹیویٹ کن کہ بھائی ایشی علاج ہم ہستے اور باقاعدہ بہترین علاج۔ اے انچونے ادارہ ہے، ادا دعا فیسلٹیز ہستے اور مئے علاج کے 2 ماہ اور ترا ہچ تکلیف نہ بی۔ ڈاکٹر 24 آورز، ڈاکٹر، پیرامیڈیکل اسٹاف اویلیبل ہے اور مختلف سرگرمی ہستے، سپوز جمنیزیم ہمودا ہستے، سوئمنگ پول ہستے، فٹبال گراؤنڈ ہستے، والی بال ہستے، کیرم بورڈ، لوڈو، باقاعدہ تاش، ادا فیسلٹیز ہستے۔ لیکن اے دعا چیز، کیبل ہم ہمودا ہستے، ٹی وی اپرچونیٹیز ہم مریض ءَ پہ کہ است ما مطلب ادا انتظام کتے۔ تو اے دعا چیز کہ است چلی، لیکن اکارڈنگ ٹو ٹائم ٹیبل، یک ٹائم ٹیبل ہے، اے ٹائم ٹیبل ہے توکا، اور باقی مئے ہچ فیس نہیں، فری آف کاسٹ ما 2 ماہ مریضانی علاج کرنا۔ صرف یوکا مریض ءَ کہ است وتی ٹیسٹ آنے یا ڈاکٹر لکھی کہ سئے، چار، پنچ اسکریننگ ٹیسٹ ہستے، آ مریض ءَ کنگی ہے اور مریض ءَ کہ است وتی فوٹو ءَ کہ است آرگی ہے۔ باقی کہ است درا مئے کہ است فری ہے۔ اچھا، نی مریض ءَ را اودا زر جمع کنگ ہچ نہ لوٹی، خرچہ مرچہ، ورگ چرگ، ایشا دگہ درا، اے ہر چیز کہ فیسلیٹیٹ ءُ سہولت شما داتگ، اے درا فری ءَ رساں۔ اچھا، یک گپے تو گوشگا ات کہ اے منشیات ءِ تعلق گوں انسانی نفسیات ءَ، جسمانی صورت ءَ ایشی کہ 10 روچ ءَ تہ فارغ بی، باز مردم مئے ملک ءَ ہستاں، بازیں مردم 2، 2 سال تک دبئی ءَ نشتہ یا کہ دگہ جاگہ ءَ نشتہ کہ اودا اویلیبل نہ ایں، آرا نہ رسی۔ یا باز مردم تئی ٹرسٹ ءِ تہا ایں، ایڈمٹ ایں، 3 ماہ تک آ داخل ایں یا 6 ماہ تک داخل ایں۔ نوں آ کہ در کیت ایں، واپس کہ روت ایں، آ پدا دوبارہ شروع کاں، ایشی وجہ چی آں؟ بچار، بنیادی وجہ ایش ایں، بس ساری ءَ ترا ہمے چیز ءَ گوشتہ کہ ایزی اویلیبلٹی۔ یک، آ میجر یک ریزن ایش کہ ایزی اویلیبلٹی ہست ایں۔ اچھا۔ دومی چے کہ باقاعدہ ادا یک مافیا ءِ کار کنگ ءَ۔ اچھا۔ چوناہا اے تو یک بلائے بزنس ایں، بلائے بزنس ایں، یک مزن مافیا ءِ کار کنگ ءَ۔ اچھا۔ انچو نہ، ما تو ہمے گوشگ ءَ کہ اے کہ مریض ہستے، اے مریض انچو نہ کہ اے ٹی ایم کارڈ، ما اے مریض ءَ نہ گوشگ ءَ کہ اے ٹی ایم کارڈ ایں، بلے ہرچی بہ بی، اے مریض دزی ہم کنت، خیرات ہم لوٹی، وتی لوگ ءِ ساماناں کہ است سودا کنت۔ لیکن آ 300، 400، 500 روپے روزانہ پیدا کنت۔ بالکل، ہو۔ تو اے مافیا کہ نی ما علاج کہ کرتہ، اے کہ در کپتہ، اے مافیا ءِ کارندہ ایشانی پشت ءَ روگ ءَ۔ واپس ایشان کہ است موٹیویٹ کنت۔ اور موٹیویشن ءَ آ چے کہ ایزی اویلیبلٹی است، آ کہ منشیات آئی ءَ را ملت ءَ، آ آٹومیٹک آئی ءَ را اٹریکٹ کنت۔ تو بنیادی وجہ ایش کہ مئے علاج یک کمپلیٹ اور سائنٹیفک ٹریٹمنٹ ہے، لیکن انفارچونیٹلی سوسائٹی ءِ توکا مئے ایزی اویلیبلٹی، مطلب، that is the major cause of relapse of patients. It is the major cause. اچھا، سائیکالوجی حوالے، نفسیاتی حوالے تو گوشگ ءَ ات کہ ما وتی ادارہ ءِ تہا سائیکو تھراپی ہم کناں۔ ایشرا شما کجام حد ءَ تک کنے؟ چون کنگ ءَ مریض ءِ سائیکو تھراپی شما؟ آیا شما کرا سائیکالوجسٹ آں استاں کہ آ کائیں کلاس گراں یا کہ شما فرداً فرداً یک مردمے یار مریض یار نندارینے آئی سائیکو تھراپی کنے یا کاؤنسلیٹ کنے؟ بہرحال، مئے سائیکیٹرسٹ علیحدہ ہستیں، سائیکالوجسٹ ہستیں، کاؤنسلرز ہستیں کہ کاؤنسلنگ کنت۔ سائیکالوجی وتی آسپیکٹس ہیں۔ جی، جی۔ ڈفرنٹ آسپیکٹس ہیں، مطلب، کوگنیٹو بیہیویئر تھراپی بھی آئی مختلف آسپیکٹس ہیں۔ اے حوالہ کہ پیشنٹ ءَ کہ است، مطلب، آئی کانفیڈنس ءَ بلڈ کنگی ہیں، آئی توکا یک کانفیڈنس پیدا کنگی ہیں، نفسیاتی حوالہ۔ تو اے کہ است نا، بیسیکلی مئے باقاعدہ ٹرینڈ سائیکالوجسٹ ہستے ہوگا۔ آ یک پیشنٹ ءَ 25 سے 30، 35 منٹ آ سائیکو تھراپی کنت۔ اور انچو مریض ءَ کہ است یک کانفیڈنس پیدا بیت کہ آ وت سمجھی کہ بے شک اے انچو مرض ہے کہ قابل علاج است۔ صرف آئی ءَ کہ است یک اعتماد دئیگی ہے، یک کانفیڈنس پیدا کنگی ہے۔ اے کہ است میجر سورس ہے۔ بہرحال آ مئے سائیکالوجسٹ کہ است بہتر طریقہ کہ است ایشا ایکسپلین کرت کنت۔ اچھا، ساری ءَ یک گپے ما as a fashion, as a آئی ما جتگ ات کہ تو گوشت کہ بعض چیزاں الٹرنیٹ نیست، بلے دگہ یک چیزے ہنگت ما دیستہ کہ بلوچستان ءِ تہا اور خصوصاً ایران ءَ ما شتگوں، ایران ءِ تہا ادا مردین ءَ چہ علاوہ جنین ہوں نشہ استعمال کنگ ءَ یا ڈرگز کنگ ءَ، ایشی گڑا وجہ چی بوت کرت کناں؟ اچھا، یک چیز ما گوشتگ کہ یک سوشو اکنامیکل انوائرمنٹ کہ سوسائٹی توکا پیدا بی۔ جی، جی۔ تو آ جینڈر ڈفرنس نہ کنت کہ میل ان یا فیمیل ان۔ نی بلوچستان ءِ تہا ہمے سچویشن مئے مطلب پیدا بوتہ، مئے سوسائٹی ءَ، مئے باقاعدہ یعنی یک فریکشن ہے، مئے قبائلی سسٹم ءَ ہمے فریکشن پیدا بوتہ۔ اچھا۔ کہ ادا مطلب فیمیل ہم آئس ءِ شکل ءَ نشہ کنگ ءَ انت۔ ایون مطلب ایش کہ بالکل انچونے ایریا است مئے بلوچستان ءِ تہا باقاعدہ اودا لیڈیز کہ است اے نشہ شروع کتہ۔ وجہ چی؟ بچار اصل وجہ ایش کہ ایزی اویلیبلٹی۔ آ تئی سوسائٹی ءَ بالکل ہر جاگہ ملی۔ جی، جی۔ تو لامحالہ یک سوشو اکنامیکل پولیٹیکل سچویشن کہ انچو بہ بی، آ انسان ءِ سائیکی چی، آ ہمیشہ انچونی چی بلت ئے، آ آٹومیٹک جست آ ہمے نشہ ءِ کنڈا رو۔ آ سوسائٹی آئی ءَ را ملت ئے، آ ہمے دوستانی، مطلب، دوست ہستے یا ہما سوسائٹی کہ ہستے، آ آٹومیٹک آ نشہ۔ اچھا، تئی اے ادارہ ءِ تہا، اے ادارہ کدی جوڑ بوتگ ات اور ایشی اے تہ ءَ کہ اے درہیں سسٹم کہ تو گوشگ ءَ کہ چو سائنٹیفک طریقہ ءَ سسٹمیٹک من دیستہ و تہا بوتگوں اور ایشی کہ مطلب سوئمنگ پول الگ استاں، اے کہ کسے کہ ہنر کاری کاں، ایجوکیٹڈ نہ ایں، آئی واسطہ الگ شما جاب سکارینگ ءِ کوشش کنگ ءَ اے یا کہ کمپیوٹر ءِ بھی استاں کہ کسے اگاں ایجوکیٹڈ وانندہ ایں، کمپیوٹر ءِ لائبریری شمے کرا شریں بک استاں کہ ما دیستگاں، مطلب بلاہیں لائبریری شمے کرا، بیڈ اور صفائی ایدگہ آدگہ اسپورٹس درہا استاں۔ نوں اے درہیں چیزانی واسطہ یک نشہ کنوک دو کنڈیشن ءِ تہا ہر ٹائم کہ فرض کن کہ نشہ کن۔ یک جستے وش کہ اے درہیں چیزانی آئیڈیاز تو وت داتگ ات یا کہ سرکار ءَ وت ایشان ایر کرتگ اتاں؟ ہمے نہ سر، اے تو جی، اصل ءَ بچار منا یک اے آنر یا تہ گوشئے کہ مطلب I was the first administrator of this complex. آئی توکا کہ 2008 ءَ من ادا آتک، 2008 ءَ ایز اے ایڈمنسٹریٹر منی آرڈر بوت ادا۔ اور من ترا ساری ءَ گوشتگ کہ اے انچونے کارے کہ یک جنون کمٹمنٹ ڈیووشن لوٹی۔ جی، جی۔ آ مردم اے کار ءَ کت کہ آئی ءَ را یک دردے یا تکلیفے است کہ آ وتی مردم ءَ کہ اے ڈولا گندی تو آ تکلیف ءَ کہ محسوس کنت۔ تو کہ منی آرڈر بوت، ما باقاعدہ شپ و روچ ہمودا وتی باقاعدہ منی واب ہم ہمودا ات۔ شاید ترا معلوم انت کہ صبح آتک دو دو سہ سہ روچ من لوگا ہم نشت۔ باقاعدہ اے درا چیزاں ما وت پلان کت۔ گورنمنٹ ءِ انچونے ایکسپرٹ کس نہ ات۔ منا اللہ پاک کہ است منی مدد ءَ کت اور ہمے حوالہ است کہ است نی، الحمدللہ اے درا چیزاں ما وت مطلب کنسولیڈیٹ۔ ہرچی کہ اسپورٹس ءِ حوالہ، فزیکل ایکسرسائزز، جم، اور انچو کہ تا گوشتہ کہ ادا باقاعدہ ووکیشنل ٹریننگ کہ آئی تربیت، فنی تربیت، فنی تربیت ءِ حوالہ بچار الحمدللہ، مطلب شو میکنگ ہستے، ٹیلرنگ ہست، الیکٹریشن ءِ کار ہستے، بیسک کمپیوٹر ءِ کلاس ادا بوگ ءَ نو ڈیلی روزانہ 3 گھنٹے مئے کلاس ءِ۔ اور درا یک انچونے ٹیم ورک ءِ کہ ہر مئے ٹیم ءِ دوست اور سنگت کہ آ باقاعدہ آئی ءَ را تنخواہ ملی، لیکن یک کمٹمنٹ آئی توکا ہست۔ اور ہر مردم ءَ ما ہمے ڈولا کہ موٹیویٹ کتگ کہ خدا آ کہ کار کنت، یک انسانی جذبہ ءِ تحت کار کنت۔ کدی کسے اے نہ گوشتہ کہ سر نی مرچی 5 بجہ بوتہ، ما لیٹ بوتہ۔ ہر مردم ہمے گوشگ ءَ انت کہ سر ایشاں زیادہ یک عظیم کار نہ۔ تو الحمدللہ اے درا چی ءَ کہ ما وت سیٹ کتہ اور وتی ٹیم ءَ اور ڈیلی مئے مارننگ میٹنگ بو، مارننگ میٹنگ ءَ ما وتی ٹیم ءَ جتنا مطلب یک میٹنگ بو کہ مارا چے کار کنگی انت، مسائل چے انت، چے ڈولا مارا اے مسائل ءَ ٹیکل کنگی انت۔ تو ٹوٹل سسٹم ءَ کہ ما سائنٹیفکلی مینج کرگا۔ وائی شمئے مہر ایں شمئے کہ شما اے حد تک کرتا اور ما امید باز داراں۔ یک دگہ جستے من ترا کناں کہ شمئے ہاسپٹل ءِ بارے، اسپتال ءِ بارے کہ اور او مریض ءِ جند ءِ بارے کہ مریض عموماً کہ اے کہ ڈرگس کاں، اے دو کنڈیشن ءِ تہا ایں نا ہر وہداں۔ یا تو کشتگی موڈاں یا تو پلجیں گوشنتے گندے مفلوج یا کہ نہ کشتگی ضرورت انت۔ اے دو ہنچیں کیفیتاں کہ اے دوران ءَ آ سائیکوتھراپی نہ بی، گڑا اے دوران ءَ شما مریض ءَ چون کنے؟ منی مطلب ڈیٹاکسیفیکیشن ءِ دوران ءَ چون تو آئی ءَ ریہیبلیٹ کنے اسپتال ءَ؟ بچار، اے ڈیٹاکسیفیکیشن ءَ تو سائیکوتھراپی ءِ بالکل ضرورت ہی نہیں، کاؤنسلنگ ءِ ضرورت ہی نہیں۔ بالکل ہو۔ ڈیٹاکسیفیکیشن ءِ کل اش کہ است نا، یعنی یک مشکل اور سخت مرحلہ ءِ اسٹیج تا گوشن۔ جی، جی۔ آئی توکا کہ یکے تو مئے میڈیکیشن ہے اور مئے علاج کہ است نا، آئی ءَ را گوشگ ءَ سمپٹومیٹک ٹریٹمنٹ۔ اچھا۔ سمپٹومیٹک ٹریٹمنٹ ءِ مقصد چے؟ علامتی۔ اگر آئی ءَ را پین بوگ ءَ تو آئی ءَ را پین ءِ میڈیسن ملی۔ اگر آئی ءَ را اگر مروڑے یا انچو لاپ ءَ تکلیفے تو آ لاپ والا کہ است آئی ءَ را میڈیسن۔ انچو اگر الٹی آئے تو الٹی ہے۔ ایشا سمپٹومیٹک ٹریٹمنٹ گوشگ ءَ۔ دومی مئے کہ است ہائیڈروتھراپی۔ جی، جی۔ ہائیڈروتھراپی ڈیٹاکسیفیکیشن ءِ یک پروسیس ہے۔ اچھا۔ آئی توکا مریض ءَ کہ ما زیادہ سے زیادہ آپ دئیگ کہ، اچھا۔ آپ وری۔ اگاں 3 گلاس ورگ ءَ انت تو ما کوشش کنگ ءَ ہوں کہ 10 گلاس، 15 گلاس، 20 گلاس، آ، اچھا۔ تقریباً 4-5 روش مئے ہمے یہ تھراپی بی، ہائیڈرو تھراپی کہ آئی لاپ ءَ کہ ڈیٹاکسیفائی کن۔ سیمی مئے کہ طریقہ ڈیٹاکسیفیکیشن ءَ باتھ تھراپی کہ مریض ءَ کہ ما زیادہ سے زیادہ کہ باتھ کہ یا غسل دنت۔ اے سہ چیز کہ اب چارمی چیز کہ ڈیٹاکس ءَ آ مئے فزیکل ایکسرسائز اور ہلکا پھلکا بے شک کہ مختلف مطلب کہ واکنگ اور دومی کم باز ریکریشنل اپرچونیٹیز دئیگ ءَ، ٹی وی واچنگ یا، اچھا۔ اخبار یا چی۔ اے تقریباً یک ہفتہ یا 10 روچ کہ است نا ڈیٹاکسیفیکیشن فیز ءَ کہ مریض ءَ ضرورت بی۔ آئی رند ءَ تقریباً مریض بالکل ٹھیک۔ اچھا۔ اے یک باز گرانیں مرحلہ اے ہمے دوران کہ ڈیٹاکسیفیکیشن ءِ دوران ءَ بنت۔ باز مردم 10، باز ماہے ءَ، باز 3 ماہ ءَ، باز 8 روچ ءَ ایشی سرا اے کنڈیشن آنی تہا بازیں مریض بوتگاں کہ ایش چو سکا یعنی ذہنی صورت ءَ ٹارچر باں، بازیں مطلب ایون کہ خودکشی کنگا اوں تیار باں یا کہ دگر ءَ اوں جنگ ءِ واستہ تیار باں، یعنی وتی جند ءِ کنٹرول ءَ نہ باں۔ اے وڑیں سچویشن کنڈیشن اگہ شمئے کرا بے گڑا شما اہتا یا چوشیں چیز بوتا یا چون فیس کنے ایشاں؟ اے تو مئے ڈیلی، اے مسئلہ ما پیش، مئے دیما۔ شما نے یوز پرچے کہ مریض ءَ کہ داخل کت، بلکہ آ سوسائیڈل اٹیمپٹس ہم کنت، خودکشی ہم کنت۔ مئے کہ ادا کہ سیکورٹی والا ہیں، آئی سرا حملہ ہم کنت، وتارا جنت۔ اے چیز ہستے، لیکن مارا کوشش ہمیں کنگی ہے کہ مطلب پیشنٹ کا ایک کنڈیوسو انوائرمنٹ ہے، سپورٹیو انوائرمنٹ دئیگی ہے۔ تو ایشی توکا کہ مئے کاؤنسلرز اور ما وت کہ است اے فرسٹ فیز ءَ ما وت زیادہ انوالو کہ پیشنٹ ءَ کہ ایک سپورٹیو انوائرمنٹ دے ملی، بلکہ مارا پیشنٹ زاہ دنت، حملہ کنت، لیکن ہمیں اے فرسٹ فیز کہ است نا، ری ہیبلیٹیشن ءَ انچو مشکل چیز نہ بی، لیکن مارا کہ زیادہ پرابلم پیش بی، آ مئے فرسٹ فیز۔ یک تیوری ما ہما دوران کسان بوتگوں، اے چلتا آہتا مخلوقات تہا، اے چاگرد تہا، سماج تہا تالان انگت تک ہمے تیوری کہ ہیروئن یا کہ تریاک، ہمے ڈرگزانی کہ گوشگ کہ ہر کس ءَ کہ یک برے کشت، آ پدا یلہ نہ بی۔ اے یک نفسیاتے کہ پس وتی زہگارا ہوں گوشی کہ ایشی نوں کشتا، انچو مایوس بی کہ یلہ نہ بی، یا کہ براس وتی براسا را گوشی کہ ایشی کشتا، نوں ایشی یلہ نہ بی۔ ہر کس ءِ ذہن ءِ تہ ایر کرتا کہ اے انچیں ڈرگزے کہ اے یلہ نہ بی۔ تو پروف کرتا داتا، من وت تئی دیما مثالے آں۔ تو اے بارے ءَ تو چی گوشے کہ اے تیوری ءَ تو چنچو حد تک رد کنے؟ بالکل سر، ما اے تھیوری ءَ 100% ما ریجیکٹ کرتا۔ واہ۔ انچونے بالکل چی نہ کہ یک وارے ہر کس کہ است اے نشہ، بچار یک مثالے وت شمس ہم ہمیشی یک مثالے۔ جی ہاں۔ لیکن الحمدللہ تئی دیما ہے کہ بچار یک چی ءَ سمجھے۔ علاج طریقہ ہمیش کہ اگر سائنٹیفکلی اور چی آ کس نا اکارڈنگ ٹو کہ پیشنٹ ءِ ہرچی کہ ہسٹری، جی، آئی جی۔ ہسٹری ءِ مطابق کہ تئی علاج آئی کنگ ءَ نہ، انشاءاللہ العظیم آ پیشنٹ ریلیپس نہ بو۔ آ وت سمجھی کہ بھائی ایشی نقصانات چی۔ نی کئی ذمہ داری ہے؟ سائیکالوجسٹ ءِ ذمہ داری ہے، کاؤنسلر ءِ ذمہ داری ہے، ریلیجس ٹیچر ءِ ذمہ داری ہے کہ پیشنٹ ءَ ہمے ڈولا کہ آ موٹیویٹ۔ باقی اے تھیوری سراسر مطلب ٹوٹلی ریجیکٹڈ ہے۔ کہ اگاں یک مردمے یک وارے کو شمس صاحب اے ٹائما یک مردم نہ، بلکہ من شمارا گوشگاں کہ ہزاروں مردم انچو ہست کہ مئے سینٹر ءَ علاج کتا اور they are leading a very healthy life۔ Good. یقین کہ بالکل۔ اے مئے اے ہبر نہیں، تہ بیا بتائے پرچے کہ مئے فالو اپ ہستے، مئے فیملی سپورٹ پروگرام ہستے، فیملی سپورٹ پروگرام ءِ توکا ہم کہ ما کہ کار کنگا ہوں، پیشنٹ ءَ ما گائیڈ لائن، پیشنٹ ءِ فیملی ممبرز ءَ کہ ما باقاعدہ گائیڈ لائن دے ہوں کہ آفٹر ٹریٹمنٹ چے ڈولا تا پیشنٹ ءَ ڈیل کنے، آئی مصروفیات چنکہ بی، آئی ءَ کہ چے ڈولا واچ کنے، چے ڈولا آئی ءَ سپورٹ کنے، چے ڈولا کہ مشکل پیدا بوت تو آئی ءَ چے ڈولا کہ ہیلپ اور سپورٹ کنے۔ اے درا چیانی وجہ اش کہ الحمدللہ اے بالکل غلط تھیوری ہے۔ یک وارے اگر کسے پس تا یلہ نہ دت، نہ۔ بالکل سر، اے 100% کیوریبل ہے۔ یک چیز ہے کہ ما شروع ءَ شمارا گوشتا کہ ایزی اویلیبلٹی۔ جی، جی۔ اے کہ است نا اگر انشاءاللہ مئے معاشرہ ختم بوتے، 100% مئے سکسیسفل علاج۔ اچھا، یک ترا تئی باز وقت نگریں کہ ما ترا زیادہ چے کنگا، لاسٹ ما ترا آخر یک جستے کناں کہ ہمے مردم کہ تئی ہاسپٹل ءِ تہا داخل آں، 3 ماہ ایں، 4 ماہ ایں، ہرچی کس روچ ءَ اے تئی کرا ایں، انڈر ٹریٹمنٹ آں، انڈر آبزرویشن آں، تئی دیما آں۔ بلے اے کہ در کیت ایں پدا گسا روت ایں، آئی زندگی پدا جدا شروع بی نا، ترا چہ سدی۔ اے دوران ءَ شمئے چوشیں لائے یا تیوری ئے یا کہ چوشیں سسٹمے ہست ایں کہ آرا مطلب آئی پرسنل لائف آئی گسے تہا آرا ان ٹچ بہ بے یا کہ توجہ بہ دے یا مہر بہ دے یا کہ اون پہ کنے یا کہ ڈن ٹرسٹ ءَ چہ بعد شمئے علاج ہست ایں یا ہمیشہ گیٹا در کے ختم بی؟ نہ سر، بچار میں یک پروگرام میں ہستیں، آئی ءَ گوشگ ءَ follow up after care, follow up. آ فالو اپ ءَ میں باقاعدہ کہ است نا، اے فالو اپ کہ شروع، یک پیشنٹ ءَ سپوز ما مرشی ڈسچارج کو۔ جی، جی۔ نی 6 ہفتہ رندا کہ است آئی فالو اپ شروع بی۔ گر 6 ہفتہ کہ است نا، آئی پورا ہسٹری ءَ کہ است ما جست کنا۔ آ پیشنٹ کہ مئے اپروچ ءَ ہستے، سپوز آ کوئٹہ ءِ ویسینیٹی ءَ کہ است آئی رہائش ہستے، ما باقاعدہ مئے سوشل ورکر، مئے کونسلر کہ است آئی لوگ ءَ وزٹ کن اور باقاعدہ آئی فیملی ممبر ءَ ملاقات کن، پیشنٹ ءِ متعلق کہ است آ جست کن کہ مئے پیشنٹ ءِ پوزیشن چی، پرابلم چی پیش بوگا ایں، پیشنٹ چی ایکٹیویٹی کنگا ایں۔ اور آ پیشنٹ کہ مثلاً سپوز آ خضدار، پنجگور یا تربت ءِ پیشنٹ ایں، جی، تو جی۔ آئی باقاعدہ کہ ما کہ پیشنٹ ءَ شمارا کہ داخل کرتا تو آئی سرپرست ءِ ٹیلیفون نمبر ہم مئے کرا است۔ اچھا۔ باقاعدہ آئی فالو اپ ما کنگا اوں، آئی پیشنٹ ءِ رشتہ دار ءَ جست کنگا اوں کہ پیشنٹ ءِ پوزیشن ءَ مارا۔ تو اے درا چی ءَ کہ است ما کنگا اوں۔ بالکل الحمدللہ اے پروگرام ہمے ڈول ءَ کہ است۔ اچھا، تو آ کہ ورنائیں درہتہ ڈنائیں شتہ بحیثیت سوشیالوجسٹ یا کہ بحیثیت یک تجربہ کاریں، مئے سماج ءِ چاگرد ءِ انٹلیکچوئل، تو یک ترتیبے تئی نزیک ءَ آ چی بوت کرت کن کہ پس، مطلب، پس و ماس وتی زہگارا کسانی ءَ، مطلب، ہما ڈھانچہ ءِ تہ بیاراں کہ شہ نشہ ءَ چہ دور بہ بیت، یعنی ہما پرورش ءِ دوران ءَ یا یک پسے ءِ، یک سماج ءِ ذمہ واری چے بنت کہ آ زہگارا چون ٹریٹ بکن، تئی نزیک ءَ؟ مطلب، من تو ہمے سمجھگا ہوں کہ مات و پت ءِ بنیادی ذمہ داری تو ہمیش انت کہ آ وتی چکانی حلقہ احباب کہ آئی ءَ را گوشگا انت دوست و سنگت۔ جی، جی، جی۔ ایشی بارہ آئی ءَ را لازمی معلومات بہ بی۔ آؤ۔ دومی چی استے کہ مئے خصوصاً، مطلب، مئے بلوچانی کہ استے یک مسئلہ است کہ شپ ءِ 12 بجہ، 10 بجہ مگا چک لوگ ءَ آتک تو کسی جست نہ۔ بلکہ ما سمجھگا کہ پت و مات ءِ ہمے ذمہ داری ہے کہ باقاعدہ آ وتی چکا یک دوست ءِ ڈولا کہ است نہ، ہمودا آئی ءَ را گائیڈ لائن دے، آئی ءَ را سمجھائے دے، اور آئی ءَ را اے تمام سچویشن، چاہے آ ڈرگ ءِ حوالہ ہے یا دومی برائی استی، باقاعدہ آ ڈسکس کہ اے ڈول حالت ہے اور اے ڈول اگر غلط سوسائٹی ءِ توکا شتہ یا غلط دوستانی توکا شتہ تو تئی زندگی برباد بی۔ تو بنیادی چی ہمیش کہ والدین ءِ بنیادی ذمہ داری ہمیش کہ وتی چکانی حلقہ احباب اور وتی چکانی ٹائمنگ کہ شپ ءِ ٹائم ءَ خصوصاً جی، جی۔ ایشان کہ سختی اش جست نو۔ اور اے ڈولا میلی کہ بھائی شپ ءِ 12 بجہ آتکے تو ٹھیک کہ بھائی فرق نہ کن۔ تو اے چی ہے کہ اتنا اے انتہائی خطرناک چی۔ تو ما سمجھگا کہ نی موجودہ صورتحال ءَ کہ ما گوشتگ کہ ایک خطرناک صورتحال اختیار۔ نی تہ بچار نہ کہ نی 9000 ٹن، جی، جی۔ 9000 ٹن یعنی 130 بلین ڈالر ءِ کہ است نہ منشیات تئی روٹ اش روگ ءَ بلوچستان ءَ۔ تو لامالا اے 40 فیصد کہ است آئی ءَ بلوچستان ءَ استعمال بوگ ءَ۔ تو اے 40 فیصد تو کر ہمیں آئی شکار کئے بو؟ ہمیں مئے نوجوان بو۔ تو اے خاطر ءَ کہ است مات و پت ءِ ذمہ داری ہمیش انت کہ تو وتی چکان ءِ تعلیم ءَ، آئی حلقہ احباب، سنگت، دوست، ایشانی کہ است سرا وتی نظر ءَ ایر۔ منتوار واجہ جاوید صاحب، تئی کہ تو مارا وہد دات اور ما تئی ٹائم زرت، تو مارا وہد دات، تو مئے دیوان ءَ تو مارا شرف بخشے، تو مئے اشکنوک و گوشداروکاں تو آگاہی دا۔ شرفمنداں، واجہ جاوید صاحب گوشگ انت کہ 9000 ٹن افیون منتھلی بزاں ماہے مئے بلوچستان ءِ تہا کیت اور بہا بیت، بزاں 130 ملین ڈالر ءِ منشیات یا تریاک گوشے یا چی، 280,000 مردم مطلب ادا کشگ آیاں۔ اے بیماری نہ صرف ترا سلو پوائزن داں، نہ صرف تئی سماج ءُ چاگرد ءَ ہلاس کاں، اے بلکیں تئی تہا مطلب ایڈز ءِ وڑیں، یا کہ زردو ءِ گوشاں، ہیپیٹائٹس ءِ گوشاں، یا کہ ایندگہ بازیں بیماریاں کہ ایش تہا آراں کہ ترا شہ جسمانی صورت ءَ چہ ختم کنان و کشان کاں۔ بژن ءِ ہبر ایش انت کہ مئے تعلیمی ادارہانی تہا ایش مطلب نشہ برگ و بہر کنگ بوگاں یا کہ مخلوقاتانی کرا تک رسائی ہستیں۔ جاوید صاحب ءِ گوشگ ایش انت کہ مستریں افیکٹ ایش بوت کرت کنت کہ شہ الٹرنیٹ ترا نیست انت اور دومی نیمگا ہر جاگہ منشیات اویلیبل انت۔ ایش سرکار ءِ نزوری انت یا کہ پری پلان قوم ءَ را زوال کنگ ءِ نیمگا برگ بوگا یک انچیں یک رخے، یک اشارہ، یک تبے گندگ بوگا انت۔ ایشی ہاترا گڑا وترا مقابلہ کنگ ءِ ہاترا یا ایشی کہ وتی زہگانی ہاترا، زہگانی خیال ءَ دارگ ءِ ہاترا کہ آئی عادتانی ہاترا، آئی حلقہ و احباب ءَ کہ گوں کے نندی گوں کے پاد کے اور عموماً کہ بے وقت آیگ اور گسانی تہ ءَ رہگ ءَ ایش چہ کسانی ءَ چہ باید ہر پس ءِ ذمہ واری بہ بی کہ آ وتی زہگانی سرا توجہ ایشا بداں۔ منتوار واجہ جاوید صاحب کہ تو مارا مروچی مئے اشکنوکانا سرپدی اور زانتکاری دا۔ ما اگاں مارا وہد رسیت، اگاں ترا وہد رسیت، ما دگہ بری انگت یک بری ترا دیوان ءِ تہ کاراں اور بازیں دگہ جست و پد ہستن کہ مئے اشکنوکانی ذہن آیاں۔ مئے دیوان ءِ وہد و پاس ہمدا آسر بوگا ایں۔ وتی کستر شمس الدین شمس ءَ گوں پروڈیوسر عمران بلوچ ءَ رضا بدئیت۔ اللہ ءِ میار ات۔